تربت ءَ بلوچستان عوامی پارٹی ضلع کیچ ءِ یک دیوانے بنجاہی راہشون ءُ گوستگیں امیدوار پی بی 46 تربت ءِ مولانا نصیر احمد بلوچ ءِ پاگواجہی ءَ برجم دارگ بوتگ۔ دیوان ءِ تہا پارٹی ءِ باسکاں ءُ راہشوناں وتی ہیال ءُ لیکہ درشان کتگ انت۔ دیوان ءَ چہ بی اے پی ءِ بنجاہی راہشون مولانا نصیر احمد بلوچ ءَ تران کنان ءَ گوشتگ، لس گچینکاری ءَ باز گران ءُ مشکلیں ساہتے بوتگ، ما گچینکاریاں بہر زرتگ۔ مئے باسک ءُ پلہ مرزاں پارٹی امیدوارانی واستہ باز جہد ءُ محنت کتگ۔ آ مردم ہچ وڑا ڈالچار کنگ نہ بنت۔ پارٹی ءِ سروک ءُ راہشون آہاں شرپ ءُ ارزشت دینت۔ آئی ءَ گوشتگ کہ پارٹی سروک ءُ بلوچستان ءِ سروزیر نواب جام کمال خان عالیانی ءِ سروکی ءَ ما کیچ ءِ تہا پارٹی محکم ءُ منظم کناں۔ سرکار ءُ پارٹی ءِ پالیسی ءَ لوگ لوگ ءَ سر کنگ بنت۔ امیت ءَ جام کمال خان بلوچستان ءِ تہا شریں بدلی یے کاریت ءُ بلوچستان ءَ پر ایمن ءُ وشحالیں صوبہ یے جوڑ کنت۔ آئی ءَ گوشتگ کہ لہتیں مردم پارٹی ءُ بلوچستان سرکار ءَ بدنام کنگ ءِ واستہ پروپیگنڈا کنگا ہاں کہ حکومت روزگار ءِ دروازہ بند کنگا انت۔ ایران سیمسرا چہ ڈیزل بیپار ءِ سرا ہچ وڑیں بندش جنگ نہ بوتگ، بلکہ بی اے پی ءِ راہشون قدوس بزنجو ءِ وزیر اعلی ءِ وہد ءَ بارڈر پچ کنگ بوتگ۔ البتہ نوں ٹینکر ءِ وسیلہ ءَ ڈیزل ورگ ءِ سرا بندش جنگ بوتگ، دانکہ ایوکا زردار کار مہ کناں، غریبیں مردم کسانیں گاڑیانی وسیلہ ہم روزگار ءَ بہ بنت۔ آئی ءَ گوشتگ کہ مکران ڈویژن ءَ تقسیم کنگ ءِ گپ ہم دروگ انت۔ گوستگیں سرکار ءَ اے پروپوزل دیما آورتگ۔ بی اے پی ءِ سرکار مہلوک دژمنی کار نہ کنت، ہرچ کارے کنگ بیت، مہلوک ءِ فائدگ ءِ واستہ کنگ بیت۔